باهي نرجع دونك ليكزرسيس ما عادش برشا دونك ما حبيتش نقص على خاطر عندنا اون اوتر ابليكاسيون بعد هذه ونكملوا كاو. باهي دونك وصلنا هنا كونكلوزيون نكملوا l'application توا. Déterminer le PGCD de A et B pour ces deux nombres. Maintenant, vous voyez que ces deux nombres sont des nombres fixes, ماهمش variables. لكن هنا باش تعمل الجوريثم دو كليد مع لي نومبر هذوما ولا بالكالكولاتريس ما تعطيكش ولا حتى تصور باش تعمل فاكتور ما تجمش. دونك هذا سي اون ابليكاسيون يلزم فما خدمه قبلها باش توصلك لهذه ما تسالش طول السؤال. باهي شو باش تعمل هنا؟ قلنا اون رومارك سي دو نومبر سكريو سي لا فورم 2n بلس 5 كيما هذا et n moins 3 pour la même valeur de n. Donc اللي يطبق en particulier على هذه هو اللي يطبقنا احنا اون جينيرال على قبله. نعرفوا احنا من كا جينيرال ناخذوا كا بارتيكولي مش العكس مش من كا بارتيكولي اون جينيراليز. نو كا بارتيكولي يعطينا فكره باش نحضروا بها ديمونستراسيون بيتيتر اما اون با جينيراليزي ماتيماتيكمون. باهي دوك احنا باش نخرجوا من الكا جينيرال هنا. باهي اش قال لكم في الكا جينيرال؟ قال لك اذا عدد يتكتب سو لا فورم سي ان اونتي سكري سو لا فورم 2n بلس 5 وان اوتر اونتي سكري سو لا فورم n moins 3 سي دو اونتي كيل كو سوا n بي جي سي دي باش يكون يا 1 يا 11. دونك احنا نعرفوا هذوما زوز عداد بي جي سي دي نتاعهم يا 1 يا 11. لكن هو عرفنا وقتاش 1 وقتاش 11. قال لك ما عليك كان بالان. شوف الان نتاعك الان اللي هي ان هنا هي شنو هي؟ الان هي 12 على بويسونس 3120. إذا الان هذيا 12 على بويسونس 3120 elle est congrue à 3 modulo 11 donc le PGCD باش يكون 11. واذا الان هذيك elle n'est pas congrue à 3 modulo 11 donc le PGCD باش يكون باهي. دونك هاي الان هذيا الان دونك شوفوا هنا اسكو نو سوم دون سو كا او بيان دون سو كا. دونك باش نديرو اورالمون هذه فيسا فيسا. هاي قولوا لي انتم هنا باهي. Alors regardez ce n là هذا n هذا باهي. Alors est-ce qu'il est congru à 3 modulo 11 ou est-ce qu'il n'est pas congru à 3 modulo 11? Donc je fous le reste de ce nombre modulo 11. Le reste de cet entier modulo 11. Donc ناخذ الكونتي سهل مو صعيب برشا رغم انه لي بويسونس حسب ما شفنا المره اللي فاتت خدمنا عليها pas mal d'exemples. Donc شفنا بويسونس نورمالمون ما عادش قلقنا. عندك التاتونمون عندنا التيوريم دو فيرما وكذا هاكم عندكم لي فيديو اونجستري ترجعوا لهم دونك باش تراجعوا. باهي 12 موديلو 11 باش تعطينا طيحوها تعطينا 1 دونك 1 على بويسونس 3120 باش يعطينا توجور 1. nous sommes dans le premier cas ولا في الدوزيام كا؟ احنا في le deuxième cas. Voilà, le n il n'est pas congru à 3, il est congru à 1 modulo 11. Donc الإجابة ces deux nombres قداش باش يصير نتاعهم؟ الجزء نتاعهم هو يعني ils sont premiers entre eux. Oui. Alors نكملوا. تابعوني هنا توا. Regardez ces trois théorèmes. Elles sont des théorèmes importants dans l'arithmétique اللي يسهلوا لنا برشا خدمه. باهي فما اللي نعرفوه وفما اللي ما نعرفوش، فما اللي نذكروا به بلوتو. باهي عندك لام دو غوس، تيوريم دو كليد واللام دو كليد. لام دو غوس تعرفوه قلتوا عمناو، تيوريم دو كليد واللام دو كليد. لام دو كليد شفناه في اول الدرس ذكرنا به، قلنا لو بي جي سي وخدمنا حتى اليوم، قلنا لو بي جي سي دي دو ا اي بي هو لو بي جي سي دي دو بي et R en supposant que R est le reste de la division euclidienne de A par B lorsque B ne divise pas A. Ben, un lemme de Gauss, je crois que lemme de Gauss, étant donné trois entiers non nuls, A, B, C appartenant à Z étoiles, si A divise un produit B fois C, ذكروا انتوما في سيونس من السيونس ما نعرفش غير السيونس الثانية، آخر سيونس في ديابو منهم قعدنا نذكروا فكر سي ا ديفيز بي وسي ا ديفيز كذا وسي ا ديفيز با لا سوم وسي ديفيز قلنا لك لي زابي سي نتاع الاريثميتيك من بين قلنا ايش قلنا سي ا ديفيز اون سوم بي بلس سي او بيان كو ا ديفيز بي اي سي او بيان كو ا نو ديفيز ني بي ني سي دونك عندنا على الاقل كونكلوزيون مي سي ا ديفيز بي فوا سي قلنا اوكا اون ا اوكين كونكلوزيون هكاك في الابسري سي ا ديفيز بي بلس سي توت اي بوسيبل نجم A divise les deux, نجم ne divise pas les deux, نجم divise l'un, ne divise pas l'autre. لكن قلنا وقت رومارك
Dans des cas particuliers, nous avons une conclusion. Par exemple, si A divise B fois C, اللي بالاصفر هذوك ما A et B ولا A et C واحدة منهم نقولوا A et B par exemple sont premiers entre eux. Alors nécessairement A divise C. Donc كما قلنا راهو كل تيوريم ديزون فما دي تيوريم فما زاكسيوم اللي احنا ما نعملوش ديمونستراسيون تاعو نقولوا 0 انفيريور ا 1 il n'y a pas de démonstration وفما حاجات في الكور نقولوا ادميز على خاطر الديمونستراسيون تاعهم ماهيش في النيفو اني احنا نقراوه لكن اي حاجه غير هذيك دونك نورمالمون اون لا ديمونتر كيما هذايا بون قلنا هنا مش باش نعمل ديمونستراسيون هنا نعمل في دي بريزونطاسيون دونك كور وابليكاسيون مش وقت الديمونستراسيون دونك لك نشوفوا ديمونستراسيون ان شاء الله كي نرجعوا A B C trois entiers non nuls si A divise B fois C et A et B sont premiers entre eux alors on a une conclusion c'est que A divise C donc je répète si A divise un produit de deux nombres et si A est premier avec l'un des deux facteurs alors automatiquement il divise l'autre بعديك باش نعملوا des applications عليه نمشيو للتيوريم دوكليد التيوريم دوكليد تيوريم مهم برشا شو يقول لك التيوريم دوكليد يقول لك سي بي ديفيز ا فوا بي تقريبا في نفس الاسبري نحكيو على سي ان نومبر ديفيز ان برودوي هذه اللي ما كناش عندنا عليها كونكلوزيون ديريكت هاو فما دي كونكلوزيون دون دي كا بارتيكولير اي سي بي est un nombre premier alors P divise A ou P divise B وبصفة عامة si un nombre divise un produit مش بالضرورة il divise l'un des deux. Par exemple نقولوا احنا 4 divise قلناها قبل نذكروا بك قلنا 4 divise 2 fois 6 oui 4 divise 12 4 divise 2 fois 6 mais 4 ne divise ni 2 ni 6 لكن إذا P est un nombre premier إذا P est un nombre premier alors il divise يا A يا B كي نقولوا O في الماتhématique peut diviser les deux donc je répète si P est un nombre premier qui divise le produit A fois B alors nécessairement P divise A ou P divise B بالله هذيا ناخذوه في فيرسيون تاع كونغريونس خاطر تنجم تعرضك تشوفوها شويه تنجم تعرضك في كونغريونس وما تفيقش به هو تيوريم دوكليد لا فيرسيون كونغريونس شو تولي سي A fois B سي A fois B هاي رد قولوا لي ترى شكون يتكلم هاي واحد يتكلم هاي ردوا لي كونغريونس هذه شو تولي سي A fois B سي A fois B congru à 0 modulo P alors P alors A congru à 0 modulo B congru à 0 شفتي ذكرتكم في التيوريم اللي نعرفوه دون R si A fois B égale 0 alors A égale 0 ou B égale 0 احفظها كيف si A fois B est congru à 0 modulo P alors A est congru à 0 modulo P ou B est congru à 0 modulo P mais attention ça c'est lorsque P est un nombre premier إذا P مش nombre premier ما تطبقش كيف هذه ديمونستراسيون تاعو ماهيش صعيبه سهله برشا نستعملوا فيها اللام دو غوس بلو تار ان شاء الله تو نرجعوا نعطيكم ديمونستراسيون تاع نستعملوا فيها اللام دو غوس هو ديجا اسمه اللام لو لام شو الفرق بين التيوريم واللام واكسيوم اللام هو عاده سي ريزولتا اللي يحضرك للتيوريم لام دوكليد قلناه مره فاتت نذكر به سي A égale à B fois Q plus R avec R compris strictement entre 0 et la valeur absolue de B donc نحينا reste égale à 0 pour dire que B ne divise pas A. Alors le PGCD de A et B égale le PGCD de B et R. Donc trois théorèmes fondamentaux في l'arithmétique. Donc هذوما نحفظوهم regardons où on peut utiliser ces théorèmes par exemple. Voici un exemple. Résoudre dans Z. Premièrement, résoudre dans Z يعني inconnu واحد هنا هو l'X. Premièrement, 7 fois X est congru à 0 modulo 13. شكون يجاوب لي ترى؟ شو نجموا نعملوا هنا مثلا؟ P divise AB. Théorème de Euclide. باش تعملوا تيوريم دوكليد باش تعملوا تيوريم دوكليد صحيح علاش؟ خاطر هنا 13 est un nombre premier. Oui. Donc ça va donner quoi? Ou bien que 7, bon, puisque 13 est un nombre premier, donc ou bien que 7 est congru à 0 modulo 13, ou bien que x congru à 0 modulo 13. Mais 7 n'est pas congru à 0 modulo 13, il est congru à 7 modulo 13, donc il y a x congru à 0 modulo 13. صحيح؟ نجموش نعملوا طريقة أخرى.
Une autre méthode. الأولانية الأولانية. لام 13 و 7 de Gauss aussi. لام de Gauss. كيفاش؟ نقولوا 7 13 و et 7 voilà entre 7x. Voilà. لام de Gauss هذايا بالcongruence version. Oui, version congruence شو تولي؟ تولي si B fois C, si un produit B fois C est congru à 0 modulo A, et A et B sont premiers entre eux, alors nécessairement C congru à 0 modulo A. Ben, alors, je mets 7 fois X, je vais division. Je mets 7 fois X est congru à 0 modulo 13. Je 13 divise 7 fois X. Et 7 et 13 sont premiers entre eux. Voilà, exactement, les de Gauss. Donc, nécessairement, 13 divise X. Donc, je répète, on a un produit 7 fois X qui est congru à 0 modulo 13. L'un des deux facteurs du 7 est premier avec 13. Donc, d'après le lemme de Gauss, et de 13 divise 7 fois X, où 13 et 7 sont premiers entre eux. Donc, nécessairement, 13 divise X. Je mets 13 divise X. X est congru à 0 modulo 13. ريزولوسيون لازم تكون بار ايكيفالونس. تقول انت علاش ايكيفالونس هذاك؟ قال لي سي ارجع سهله برشا، رجوع واضح. 6 كونغرو ا 0 موديلو 13 كي نضربوا في السيت باش تقعد 0 موديلو 13. دونك سي بيان اون ايكيفالونس. فوالا دونك سوليسيون هما تو لي زونتيك سكريو سو لا فورم 13 كا. جو باس لا دوزيام كيسيون. دوزيام دونك كل ايكواسيون وحدها. Maintenant, 7x est congru à 2 modulo 13. باهي تويك فما ميثود باش تحها منهم انا هي. اي لام دو غوس. اي لام دو كوس ما عادش نستعملوه تو. لام دو كوس فيه ما فيهوش فيه زيرو هنا. كان جات زيرو تولي لام دو كوس هنا ما فماش زيرو. دونك قعدنا لنا الحل شنو هنا؟ الحل هو تيوريم دكليد هنا. لا لام دوكليد. باش نعملوا الاخر لام دكليد. لام دوكليد هذا. شوف تيوريم دوكليد ولام دو غوس في سي ا ديفيز بي فوا سي. سي بي ديفيز معناتها هنا كونغرو ا زيرو. اي كونغرو ا زيرو. يهزها من غادي يهزها غادي كي يشوليكش برودوي. شنو لي موان. باهي ريغاردي بنطون. شو اسهل حاجه شنو هي؟ اسهل حاجه نعملوا كيما عملنا المره اللي فاتت. مو نلوجوا على الاكس احنا ولا نلوجوا على الاكس ما نجموش نقسموا. نلوجوا على الاكس ما عندناش حق نقسموا. حتى كي نخرج من كونغريونس وتقسم خرجت من زد ولا ما عادش بالضروره ديزونتي. دوك شنو نعملوا؟ قلنا اذا ما نجموش نقسموا يبقى نضربوا. باش نضربوا بالعدد اللي يعطيك 1 موديلو 13. العدد اللي عندنا هنا هو شنو؟ مي 7 ولا باش نضربوه 7 باش تعطينا 1 موديلو 13 نضربوها بالدو. صحيح ولا؟ اي تولي كي نضربوه بالدو 7 شنو تولي؟ 14. تولي 14. تولي قداش من هنا؟ تولي 14 اكس. ها والاخرى نضربوها زاده بالدو قاش تولي؟ 4 موديلو 13. فوالا موديلو 13. ال 14 موديلو 13 تولي لنا 1 دونك هذه ترجع اكس وهذيك تقعد 4. فوالا سي تو سامبلومون. دونك هذه ميثود ما قلناهاش هنا خاطر ميثود شفناها قبل. سي با ان تيوريم سا سي ميثود. دونك لي سوليسيون هما tous les nombres qui écrivent sur la forme 4 plus 13 k. Ben, je passe maintenant. Ben. Donc, on a l'équation x carré. لحظة واحدة بربي. Ben. Alors, regardez bien maintenant. Tabouani مليح هنا. Donc, une équation du second degré, x carré plus x, bon, équation du second degré avec congruence, c'est une expression de second degré, x carré plus x moins 2 congru à 0 modulo 11. كيفاش صرفوا هنا حسب رايك؟ شو باش نعمل هنا؟ تابلو. بدوها برودوي من الاول.
نردوها برودوي فكره تراخ نردوها برودوي. عندك هنا vous remarquez que A plus B plus C égale 0. Donc les solutions هما 1 ou moins 2. Donc on peut factoriser. Donc les solutions هما 1 ou moins 2. وال A هنا égale 1. Donc je تعطينا A اللي هي 1 facteur de x moins 1 fois x plus 2 et combien ها ردينا برودوي. وين نردو فيه برودوي احنا؟ نردو فيه برودوي نقولوا احنا نردو فيه برودوي نستعملوا واحد من هذوما لام دو غوس والا التيوريم دو كليد ولا حاجه هناك. دونك هنا باش نعملوا لام دو غوس باش تقول لي اكس موان 1 اي برومي افيك 11 ولا اكس بلس عارفين اكس موان 1 اكس بلس سون ديزونتي كالكونك. شنو نستعملوا هنا؟ Théorème de Clit. Voilà. Vous remarquez maintenant que 11 est un nombre premier, donc on peut penser au théorème d'Euclide. Oui, on peut utiliser le produit, le théorème d'Euclide. Avec deux entiers A et B, deux entiers A et B, tel que le produit est congru à 0,11. Maintenant, 11 divise A fois B. 11 divise A fois B. Avec 11, c'est un nombre premier. Donc, nécessairement, ce 11-là, il va diviser A ou bien il va diviser B. Donc, équivaut à, je m'attends 11 divise A divise x moins 1. Ou bien que x moins 1 est congru à 0 modulo 11, ou bien que x plus 2 congru à 0, qui m'a A fois B égale à 0, donc A égale 0 ou B égale 0. Donc, le tatine x est congru à 1 modulo 11, ou x est congru à moins 2, qui m'a ou. Donc, les solutions, sont les réunions des solutions. Il y a 1 plus 11k moins 2 plus 11k. Moi, je coupe le cas. Tous les nombres s'écrivent sur cette forme-là et tous ces nombres s'écrivent sur cette forme-là. Donc, 1 plus 11k et moins 2 plus 11k. Je passe l'exemple 4. Je vais vous déjà l'expression x carré plus x moins 2 congru à 0 modulo 4. On l'a factorisé. On a x moins 1 fois x plus 2 congru à 0 modulo 4. Mais quest-ce que 4 est premier. 4 n'est pas un nombre premier. Donc, théorème de Clit, نحيه directement من غادي. théorème de Clit, نحيه théorème ما استعمله. لام دو غوس جاب استعملوا علاش ما جاب استعملوا؟ وين تعرف سي دو فاكتور سون برومي واحد منهم برومي افيك 4 ولا نعرف عليه سي با نومبر كونستون كيما قبيلي 7 ولا حاجه. اي تابلو. التابلو هذا هو يعطيك الصحه. التابلو يمنعنا الحاله هذه. رغم انه التابلو نستعملوه في الكل، حتى اذا نستعملوا فيه التابلو، حتى اذا نستعمل فيه التابلو، الكل نستعمل فيهم التابلو. اما تصور انت التابلو موديلو 13. دونك هنا كي تقول لي موديلو 11 هذه حتى هذه نجم تعملها بالتابلو. اما التابلو باش تحط فيه الريست من الزيرو حتى ل 10 راه برشا 0 1 2 3 4 هذاك وقت يولي اخر حل هذاك. اما التابلو موديلو 4 مش باش تقلقني برشا. مسيو كان هذيك موديلو 12 شنو نعمل وقت التابلو تاع 12؟ بيان سور احنا قلنا اذا اخر حل دونك هنا حتى هذه تمشي بالتابلو، حتى هذه تمشي بالتابلو، لكن عندنا حل غير من التابلو. اما كي يقعد الحل الوحيد هو التابلو دونك اون n'a pas le choix. ميساج موديلو 10 كيفاش نستعملوها لام دو كليد؟ لحظه واحده نقول لك. فما مره في باك جاء تابلو فيه 10 موديلو 10 هكاك زاد يقول لي فيها في موديلو 10 معناتها من 0 ل 9 في 10 كولون. جات عادي مش مشكله. دونك المهم عندنا ريزولتا. Oui, on cherche toujours la meilleure méthode, la meilleure voie اسهل ثنيه، لكن المهم عندنا ثنيه. هذا هو المهم في الاخر ان عندنا ثنيه. لام دو كليد نرجعوا لام دو كليد. الور انا جوست حطيته غاديكا مش باش نعمل ابليكاسيون باش نحطوا كوم لي تيوريم فوندامونتو هذوما المعروفين. نرجعوا للام دو كليد. شفناه الابليكاسيون الاولى نتاعو كيفاش نطلعوا لو بي جي سي دي دو دو نومبر كونستون كيما عملناه اول ما بدينا اليوم. هذيك سيبنا ابليكاسيون مثلا دو لام دو كليد. نجموا حتى افيك دي زونتي فاريابل نجموا تو نرجعوا. خلينا نكملوا ذي ونكملوا بهذه ونترمين بهذه. دونك ناخذ التابلو موديلو 4. دونك نكتب هنا اكس اي كونغرو ا كذا كذا ار موديلو 4. بعد ناخذ اكس موان 1، بعد ناخذ اكس بلس 2، بعديك نعمل برودوي. وتنجم تعمل بالاكس كاري وبعد اكس وبعد كيف دونك كيما تحب تحط هكا. بوتيتر جات هذه مره اخرى موان 3. اي تقول لي بعد ما خدمتوش الاكزرسيس. قلت لك شو ما خدمتوش مش عملنا كيفو. تقول لي ليه مسيو بكري جات موان 2 عملنا لها فاكتوريزاسيون تو جات موان 3. حتى كي نعمل فاكتوريزاسيون باش يطلعوا لي عداد بالراسين ولا كذا ما همش اخي مخدم هكا. نحط اكس
حط اكس كاري، حط اكس كاري بلس، حط اكس كاري، حط اكس موان 2، اعمل السو، مش بالضروره تعمل فاكتوريزاسيون. باهي اي اونتي. باهي قلنا بكري اذا الفاريابل موجود على السطر هنا، اذا الفاريابل موجود على السطر هنا ان ولا اكس كذا نجم نعمل التابلو. اذا الفاريابل موجوده في البويسونس شفنا كيفاش متفت. ديما لي فيديو هنا موجودين تو في السيت، موجودين لي فيديو اللي عملناهم قبل الا الاول سامحوني تو خاطر الاول ما سجلتوش كما قلت لكم باش نعاودوا هكا تلقاو اليان على الاول الاخرين الاربعه الاخرين تلقاو لهم دي ليان. دونك راجعوهم اونتر طون بالواحد بواحد. باهي ان شاء الله تو نكمل نصب لكم الاول وذوما. باهي alors x est congru à 0, x donc est congru à quoi? Ou bien à 0. Donc on a x est congru modulo 4, il y a 0, il y a 1, il y a 2, il y a 3. Attenez x moins 1. On retranche 1, tatina moins 1. Moins 1 modulo 4, je dois lire. Tu 3, oui. Ben. Il y a 1, on retranche 1, tatina donc 0. Il y a 2, on retranche 1, tatina donc 1. Il y a 3, on retranche 1, tatina donc 2. Ben, on va ajouter 2 à x, moi x moins 1 à x, c'est-à-dire x0, on ajoute 2. Donc, on a chatina 2. On ajoute 2, chatina donc 3. On a chatina 2 plus 2, 4. Donc, 4 modulo 4, chatina 0. On a chatina 3 plus 2, 5, yani chatina 1. Maintenant, on va faire quoi? On va faire le produit de ces deux nombres. On a si A est congru à B et C est congru à D. Donc A fois B est congru à C fois D. 3 fois 2, 6. 6 modulo 4 bstatina 2. 0 fois 3 bstatina donc 0. 1 fois 0 bstatina 0. Ou 2 fois 1 bstatina 2. Voici tous les restes possibles modulo 4 de ce produit. احنا حاجته شنو هو؟ حاجته ريست يكون 0. حاجته ريست يكون 0. وقتاش الريست دو برودوي يقال 0؟ في الحالة هذه وفي الحالة هذه. Donc finalement x il va être congru à quoi? Ou bien que x est congru à 1 modulo 4. Oui, ou bien que x est congru à 1 donc modulo 4 ou 2 modulo 4. x est congru à 2 modulo 4. Et voilà. Donc, je vais mettre S dans Z. Donc, tous les antiques s'écrivent sous la forme 1 plus 4K, virgule 2 plus 4K. Voilà donc pour ces séances. يعطيكم الصحة. Donc, غدوة إن شاء الله نعملوا ترتيحة. غدوة واحد نعملوا ترتيحة. و on se retrouve ان شاء الله lundi. نكملوا مازال دونك عندنا مازال comment résoudre donc les équations, ce qu'on appelle les équations diophantiniennes, sont les équations de la forme ax plus by égale c en utilisant le théorème le lemme de Gauss. ولا حتى فما méthode اخرى وكيلك ابليكاسيون. دونك ان شاء الله مشينا هكا في الاربعين بدايه نكمل نصب لكم دونك لي فيديو هذوما راجعوا وهكا. مش الاخرى لازم نعمل السونس الاخر ولا في الكا هذايا في الكا الاخراني لا هذاك التابلو سي اون ايكيفالونس. اوكي التابلو يعطيك ديريكتومون سي اون ايكيفالونس خاطر احنا خلينا تو لي كا بوسيبل. هيك تشوف قدامك ميكون ما احنا قلنا اذا هذه تبع فيها اذا عندنا هذه راهو عندنا هذه وما يكون هذا الا ما عندنا هذه معناتها ما يكون اكس بلس 2 فوا ما خذناش دي كا احنا قلنا بالكشي لا سي ما تكون لو برودوي ريست نتاعها زيرو الا ما يكون اكس يا 1 يا 2 ماناش حتى كان سي خذينا تو لي كا بوسيبل. احنا ما تخافش التابلو يعطيك ايكيفالونس. واضح؟ واضح. يعطيكم الصحه.